مک ڳئی۔ قربان ونڄاں، میں تاں اڄاں شان یوسف نبی دی پڑھݨی ہئی، پر قربان ونڄاں، میݙے عزیز تشریف فرما ہن، میں چاہنداں انہاں کوں محبت نال یاد کیتے وے تے محبت نال سݨو، تہاکوں محبت نال سݨاون، زندگی باقی تاں ول ملاقات باقی۔ عرض پیا کریندا ڳم سڄݨو، پتر بݨا گھندے ہیں، ولد بݨا گھندے ہیں، ایکوں قتل نہ کریوں، اڳے ٹھیک ہے، نی کریندے۔ اکھیں دے پردے جو ہن، بے نیاز دی قدرت دا رنگ ݙیکھو۔ پاک موسیٰ دی اماں دے نال عرش والے وعدہ جو کیتا، وعدہ پیا پلدے، وعدہ پورا پیا تھیندے۔ قربان ونڄاں میݙے سڄݨو، سݙینے مئی کہیں کوں جو اے کھیر پلا ونڄے اجرت ہے۔ ہک آئی ہے عورت، اوں کھیر پلاوݨ دی کوشش کیتی۔ اللہ فرمائے، وحرمنا علیہ المراضع من قبل۔ میݙا نبی، میں رب پہلے فرما ݙتے، کہیں مئی دا ݙودھ نہ پیویں، جݙاں پیویں اپݨی ماں دا پیویں، کیونکہ میں رب تیݙی ماں نال وعدہ جو کر ٻیٹھاں۔ کہیں دا ݙودھ نہ پیویں، پہلے وائرلیس تھی ڳئی ہے۔ نبی کوں دائی مئی سینے نال لائے، کوشش کیتی ہے، سڄے پاسوں ول کھٻے پاسوں، جیویں عورت دا کھیر پلاوݨ دا طریقہ ہوندے۔ اے سارا موجود جیویں سپارے سورۃ القصص وچ کھڑے، باقی کتاباں وچ وی حوالے آندن۔ قربان ونڄاں، دائی مئی کوشش کیتی ہے، نبی چہرہ مبارک ٻئے پاسے دا کیتے۔ او ڳئی ہے، ول مئی کوں سݙینے، ول مختصر 250 دائیاں آئن، نبی سب کوں ٹھکرا ݙتے۔ فرمائے، میں ݙودھ کہیں دا نہیں پیندا، رب جو پہلے فرما ݙتا۔ میݙا نبی خیال کریں، پتہ چلا نبی کوں اپݨی پرائی دا خیال ہوندے۔ اے میݙی سکی ماں نہیں، اے دائی مئی ہے، جیڑھی میں نبی کوں ݙودھ پلاوݨ آئی ہے۔ قربان ونڄاں، نبی چہرہ مبارک ٻئے پاسے کیتے۔ بی بی آسیہ آہدی ہے، فرعون آ، میݙے سر دا تاج آ، آکھیں تاں ہک بی بی ہے، اوندا ماحول اچھا ہے، اوندا ݙودھ مبارک بڑا خوشگوار ہے۔ آکھیں تاں اونکوں سݙوں چا۔ سبحان اللہ۔ عقل دے تالے جو لڳے کھڑے ہن، پردے جو ہن، اونکوں کیا پتہ؟ اوں آکھیا، اساں ٻال پرنواوݨے۔ نہیں آہدے، اساں اے قرآن پڑھواوݨے، او قرآن پڑھواوݨے۔ ٻولو۔ ساکوں کیا ہے، مولوی دے مرنے، اساں اے قرآن، او قرآن۔ ول تساں قرآن تاں پڑھی، سمجھا کائنی۔ پہلا سپارہ پھوپھا کول پچھ، قرآن آہدے، یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا وما یضل بہ الا الفاسقین۔ فرمایا، کئی قرآن پڑھ کے ہدایت یافتہ بݨ ویندن، کئی قرآن پڑھ کے گمراہ تھی ویندن۔ آکھو مولوی صاحب، او کیویں؟ قرآن رحمت ہے۔ میں کہ میں وی منینداں، قرآن رحمت ہے، ایہا بارش خدا دی رحمت ہے، ایہا گندگی دے ڈھیر تے وی آندی، پھلاں تے وی آندی۔ میں کیویں سمجھاواں جو رحمت ہے فرق ہے؟ نا، نا، رحمت اوہا ہکا ڳئی، جیڑھی گندگی دے ڈھیر تے وی آئی ہے، اوہا رحمت پھلاں تے آئی ہے، پھلاں تے آئی ہے، خوشبو مہکی ہے، دماغ تر و تازہ تھئے، اوہا رحمت گندگی دے ڈھیر تے آئی ہے، بدبو پھیلی ہے۔ قربان ونڄاں، رحمت جو فرق نہ، مقدر ہر کہیں دے اپݨے ہن۔ ول تاں سمجھاواں، یزید قرآن دا قاری ہا، مکے دا حاجی ہا، نمازی ہا، پر ادب اہل بیت نہیں کیتا، جیڑھی حدیث ابتدائی خطبے پڑھ ڳیا، جہنم دا ٻالݨ بݨ ڳئے۔ قرآن فائدہ نہیں ݙتا، نماز فائدہ نہیں ݙتا، حج فائدہ نہیں ݙتا، ݙاڑھی وی فائدہ۔ آخری بات۔ اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، میرا نبی خیال کرے ہݨ سکی اماں پر۔ وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَنْ رَبَطْنَا عَلَىٰ قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ۔ آکھے تاں ساݙا، میں کیا ساں کھیر پلواوݨے، ٻال کوں پلواوݨے، ساکوں کیا بݨ سڳدا۔ او تالے جو لڳے کھڑے ہن، عقل۔ اللہ دے پاک نبی موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی پاک اماں دور توں آئی ہے۔ تساں ݙٹھا ہوسی ٻال کھیر کھیر پیندا روندا پیا ہووے، بھیݨ چاوے چپ نہیں کریندا، ماسی چاوے ٻال چپ نہیں کریندا۔ مقصد ہے چاوݨ، رہاوݨ ٻال کوں۔ مگر بابا چاوے چپ نہیں کریندا۔ وجہ کیا ہے؟ جیندے سینے دا ݙدھ پیندے، مسلمانو، پچھڑی ماں چا گھنے، ٻال آہیں بھریندا، سسکیاں بھریندا، ماں دے دامن کوں چمے ݙیندے، اوکوں سنڄاݨ ہوندی، اوکوں سنڄاݨ ہوندی۔ توجہ کریں، معاشرے دی ڳالھ پیا کرینداں۔ اوں ٻال کوں سنڄاݨ ہوندی، کھیر پیندا ٻال جیڑھا ٻول نہیں سڳدا۔ اتھائیں خادم حسین، عابد حسین، غلام حسین نبی دا میلاد کراوے تے مدینے والے کوں سنڄاݨ۔ اے ٻال سنڄاݨ گھدے، پتہ لڳے میری سکی اماں آ ڳئی ہے، ٻال چپ کر ویندے۔ دور توں جو پاک موسیٰ نبی دی اماں دی خوشبو آئی ہے، موسیٰ علیہ السلام مسکرا پئے۔ وجہ ہے نا، ماں جݙاں کھیر پلائے، تے فرعون آکھیے، چوکھی اجرت گھنسیں۔ اللہ فرمائے، سکی ماں ہئی میرا نبی۔ اللہ دے پاک پیغمبر جیڑھا کھیر مبارک، ݙدھ مبارک پیتے نا، پچھݨ لڳے، چوکھے پیسے گھنسیں۔ بی بی آکھی، ہݨ کیویں کراں، سکا پتر ہے، پیسے گھناں۔ اللہ فرمائے، خیال کریں ذرا، پردہ ݙے چا آسیہ توں تے گھن گھن پیسے۔ پردہ ݙے، گھن گھن پیسے۔ اجرت پلا کھیر۔ میں جو وعدہ کیتی کھڑا موسیٰ دی اماں دے نال۔ بی بی اجرت گھن گھن۔ ہک ݙینہوار موسیٰ علیہ السلام فرعون دی جھولی وچ ٻیٹھن۔ تے میرے ول ݙکھائے، میرے ول۔ اے اتھاں میں ہتھ سٹیس۔ تھوڑا جیہا میں چھݨکاوا ݙتس۔ آسیہ، اللہ کرے تاں اوہو ٻال تاں ہے جیندے بارے میں آکھیا کہ ٻال بھولے ہوندے۔ ٻال بھولے ہوندے۔ اے ٻال ہے، ٻال دی عادت ہوندی ہے، ذرا کھیر پیندا ٻال چاؤ، کہیں ویلے سرے ہتھ مریسی، کہیں ویلے ݙاڑھی ہتھ مریسی، کہیں ویلے ایݙے ہتھ مریسی، بھاویں ٻال جو تھیا، او کہیں او ڈٹ ڳئے، ضدی جو ہا۔ بی بی آکھیا، ہݨ ایویں کریندی آں، ہک تھال اشرفیں دا، ہک ݙو روایت، ہک پھلیں دا، ہک انڳاریں دا۔ اے بھر تے میں پیا رکھیندی آں۔ ٻال دی عادت ہوندی نا، بھا دے نال ٻیٹھا ہووے تے ولا او ہتھ مریندے۔ اللہ دے پاک نبی موسیٰ علیہ السلام انڳاریں دی طرف میں الرے، ہتھ مبارک ایݙے کیتے، ایݙوں وائرلیس تھئی ہے، میرا پیغمبر۔ خیال کریں، آسیہ تے پردہ ݙیویں، میں رب پردے ݙے چھوڑے، توں وی پردہ رکھیں۔ اللہ دے پاک نبی ایویں پھلاں دے پاسے ایویں ہتھ مارݨ لڳا، فرمائے نا، مالک فرمائی ݙو انڳارا چا ڳئے۔ تائیں بے ایمان دا منہ جو بند کر ݙے۔ آکھسوں بھولا ٻال ہے۔ انڳارا چا تے اللہ دے پاک نبی منہ وچ پاتے۔ لکنت تھی ڳئی، گٹھ پئے ڳئی زبان وچ۔ ہݨ 16واں سپارہ پڑھدے، پچھو قاری قرآن کولوں۔ اتھائیں قاری شفقت رسول ہووے، عالم دین وی ہے، قرآن وی سوہݨا پڑھدا ہے، حضور دی تعریف وی سوہݨی۔ اللہ اوندی قبر کوں روشن فرماوے۔ میں آپی محبت نال انہاں کوں سݨدا ہاں۔ اللہ اوندی قبر کوں باغ و بہار فرماوے۔ جݙاں آپ نے انڳارا چا کے نا منہ وچ پاتے، میں کہ ݙٹھئی، پھلاں کوں چاوے ہا یا اشرفیں کوں چاوے ہا، ٻال جو بھولا انڳارا چا تے ڳئے، ایݙو جو اوں فرمایا عرش والے خیال کریں پردہ رکھیں۔ ول ایہا ڳالھ مسلمانو، جݙاں اللہ دے پاک نبی، تیرے میں لجپال نبی دی ذات تے قرآن نازل تھئے 16 سپارے۔ تے مسلمانو قربان ونڄاں، اللہ فرمائے، میرا نبی، میں تیکوں لفظ ݙسینداں، اے پڑھ چا، زبان دی گڑا کھل ویسی۔ قرآن آہدے، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ ول ایہا آیت کریمہ جݙاں ساݙے نبی کول آئی ہے، بات ختم۔ جنہیں دا حافظہ کمزور ہا، میݙے سوہݨے نبی فرمائے، موسیٰ نبی دی پڑھی ہوئی دعا مغرب دی نماز دے بعد، جیڑھا میݙے امتی دا ذہن کم نہ کریندا ہووے، حافظہ کمزور ہووے، ست واری اے چا پڑھے، فرمایا، قرآن دی برکت نال زبان دی گڑا وی کھل ویسی، میرے نبی دی سنت وی عطا تھی۔ اللہ دی بارگاہ دعا ہے، اللہ تہاکوں میکوں عمل دی توفیق عطا فرمائے۔